منی چونائی ءَ نام برکت علی ایں۔ ما جیموڑی ءَ پیداک بیتگاں 1986 ءَ 2 پروری ءَ۔ او ما استیں برکا بلوچ منی استیں ندنام ایں، بزاں کہ قلمی نام ایں، و ہمائی نام ءِ سرا ما مرچی چارے پنچے کتاب نبشتہ کتا و لبزانک ءِ پڑا من برکا بلوچ ءِ نام ءَ زانگ باں۔ ہاں، چونائی ءَ من نزاناں منی تب باریں چنکدر چہ دگراں گستا ایں یا چٹا گران ایں، انچو کہ تئی جست ایں۔ بلے من گوشاں نی ما وتارا سبک کت نہ کناں، بزاں کہ وتی توارا یا کہ وتی ہمے درشان دابا سکا ارزان و سبک کت نہ کناں۔ بایدیں وانوک کمکے چو جکانسری بکشی، کمکے سنگین بہ بی و چیزاں جہلانکیا سرپد بئیگے۔ و ہما چیز کہ نوک ہم، بلکہ من لہتے چیز نوک کارمرز کتا، لہتے لبزاں، لہتے رد و بنداں، لہتے استیں جوڑشتاں، یا کہ لہتے بازیں کوانیں لبزے نوکیں بزانت و معنی ءَ من کارمرز کتا، چہر و چیدگ و شبین کتگاں۔ گڑا منی وانوک بایدیں کمکے درد سری بکشی و ہمے چیزاں نوک استیں حسابا چارگ ءِ سرپد بئیگ ءِ جہد بکن، منی ہیالا پہ آئیا اے گرہن نہ باں۔ چر ہما لبزانت یا ہما شاعر، ہما نبشتہ کار کہ یک چاگردی ءِ تہا نشتہ، آئی ءِ چاگرد ءِ ہما استیں راجمان ءِ اثر، آئی ءِ سان لازم نبشتہ کار ءِ سرا یا کہ لبزانک ءِ سرا کپاں، وڑے نہ وڑی ءَ کپاں۔ نی چی ایشیں کہ ما ہمے بنگپاں بچاریں، ہما بنگپ کہ مئے شاعری ءِ تہا، مئے لبزانک ءِ تہا آیگا ہاں، آ بنگپ و گیشتر مئے چاگرد ءَ گوں سیادی داراں۔ گیشتریں مئے بنگپ کہ استاں یا مئے رویہ استاں یا ما استیں ردانک ءِ تہا وتی کسہی لبزانک ءِ توکا بچاریں، گڑا باز مردمانی گپ و تران و حساب کتاب نند و پادا اے آیانی سگ و ہوپار اے چہ چاگرد ءَ اتکگاں و مئے لبزانک ءِ تہا جاگہ اش کتا۔ مئے کسہانی کارست اگاں آیاں پہ حق و دل پہ ازمکاری شریں وڑی ءَ پیش کنگ بہ بی، لازم آیانی تہا ہما چاگردی کہ سان و اثر آں، آ ہم زانگ باں و گندگ باں۔ بزاں کہ ہمک چاگرد وتی اثراں یک مردمے سرا کہ آ ہما چاگرد ءِ تہا ایں، آ توری نبشتہ کارے بہ بی یا انچو لس مردمے بہ بی، لازم آئی ءِ سرا اثر باں، اثرات کپاں۔ ایشی ایش انت کہ تیاب ءِ تہا آنگو ہیر روگ دیریں زراں، مطلب روگ و کار کنگ، اے چوشیں مثال مئے کرا باز کم ایں کہ جنین آدمانی مثال بہ باں، بلے بیا کہ تیاب ءِ دپا بندن ءَ جنین آدماں باز وہدی کار کتا، ماورانی گیشینگ و گشت و گم کنگ ءِ، ایشانی توکا استیں بوجیگانی ششت و شود ءِ توکا، و انی ہم منی ہیالا لہتے انچیں کوچگ دمگ باں تیاب دپی کہ اودا جنین آدم ہمے پیمیں کاراں استیں کمک کناں وتی مردیناں۔ او لوگانی تہا چونائی ءَ کمک کناں۔ پرچا کہ لوگانی تہا مطلب اش کہ نوکیں ماہور ءِ سجگ جوڑ کنگ، مئے کرا انچیں کلانہیں جنین آدم استاں کہ آ ماہور باقاعدہ بنداں، جوڑ کناں، پہ بندیک ءَ زیراں و ماہور کننت اش یا کہ مشین ءَ تیار کتگیں ماہوراں پدا سجاں آیاں ساد مان کناں، گشت و گم کناں۔ چوشیں کار جنین آدم کناں۔ اثر چگل داتا و اثر من گوشاں شریں کہ چگل داتا، یا کہ ایشیں کہ مشین درو بازیں مشین اتکا مرچاں آٹومیٹکاں یا کہ تیزاں، چہ دست ءِ کارمرز کرتگیں مشیناں چہ تیزتر کار کناں ہا، ایشی ءَ چہ استیں اے شری بی کہ کار زیتر باں۔ بلوچی وشبہتی ءَ یک انچیں زمینی ءِ زبانے کہ آ زمین ءَ کوہ و کوہستگ، ریکزار و استیں ڈن و دمگ، کشت کشاری زمین، مچ و مچکدانگی پجیگ ءَ یک دراج و شاہگانیں تیابے ہم است، زرے ہم است۔ نی پمشکا بلوچی زبان ءِ تہا تیابا گوں بستگیں ہمینچو لبز ہست کہ اینچو لبز اردو ءَ ہم نے، ہندی ءَ ہم بگندے نیستیں۔ باز انچیں مطلب اشیں کہ مزن مزنیں لبزاں انگریزی استیں دیم پہ دیمی ءَ بلوچی، مطلب باز لبزاں گوں، گالبنداں گوں، دریائی گالبنداں گوں سیادی کاں، نزیکی کاں، بزاں کہ آئی ءِ دیما داشت کت کاں۔ انچیں انچیں مزنیں مزنیں لبزاں، گالبنداں، انچیں کنسپٹاں، دریائے جاور حالاں، کیفیاتاں کہ آیانی واسطہ باز وہد و زمانگی کوانیں گال و گالبند استاں پیداکاں و اے استیں مئے زبان ءِ شاہگانی ایں کہ اے وڑیں گنجاں چہ سربار۔ باں، مطلب تیاب دپا بستگیں بازیں انچیں میتھالوجی استاں، بازیں قصہ استاں، بازیں انچیں زمانگی واقعات قضا استاں کہ مردمانی سرا استیں واقعات کپتگاں، بوجیگ و میل و استیں چی لانچ یا در بڈتگ و روچی مرچی گاراں، اے و باز بلائیں بلائیں قصہ۔ چوشیں کہ پیر مرد و ساوڑ کہ من چہ انگریزی ءَ رجانک کتا، The Old Man and the Sea، چوشیں درشان، مطلب یک قصہ چوشیں سرجمیں الکاپیں و ہیر بیان کنگ نہ بیتا۔ مئے قصہانی تہا یا کہ مئے گدارانی تہا، آزمانکانی تہا کمو کمو کہ بیتا، چونکہ نازک تہا کمو کہ بیتا گپ جنگ بی، بلے گیشترا تیاب دپائیں، دریا توکا نہ روتیں، باز کم روتیں۔ نی ایشیں کہ اگاں یک مزنیں محکمیں نبشتہ کارے بہ بی، گدار نویسے بہ بی، آ استیں اے چیزاں آورت کت کاں، اے بنگپ کہ مئے کرا استاں، مطلب انچیں انچیں واقعہ، قضا و ساز و سامان دریا و زر مئے کرا استاں، دریا و زر چہ قصہ ہا، چہ استیں مزن مزنیں داستان تو بوش کہ گدارا پر ایں۔ بس یک گدار نویسے محکمیں قصہ کارے لوٹی، نبشتہ کارے لوٹی کہ آ اشاں استیں نبشتہ بکاں۔ تنی وہدی وا نبشتہ نہ بیتا۔ چوشیں سفرنامہ کہ اودا مردمے استیں پہ لانچ و بوجیگ یا دریائے سرا سفر بکاں و دگہ دنیائے جاگہے برو، ایشی منی ہیالا چوشیں سرجمیں سفرنامگ کتابی دروشما یا کہ نبشتانکی دروشما نیستیں۔ بلے اگاں استیں ما مردمانی چی نبشتہ کنگ بباں، انچیں واقعات کہ مردمانی سرا گوستگاں یا مئے پیرین کہ انگا زندگاں، آیاں دریائیں سفر جتا، استیں عراق ءَ شتگاں، سعودیہ ءَ شتگاں، مسقط ءَ، دبئی ءَ، ادا اودا شتا اتکگاں و اے نیمگ ءَ دانکہ زنگبار ءَ، تنزانیہ ءَ دانکہ شتگاں، سفر اش جتا یا کہ صومالیہ ءَ دانکہ سفر جتگے۔ اگاں اشانی قصہ انچو اشکنگ بباں، گوشدارگ و پدا نبشتہ کنگ بباں، اوں یک سفرنامہ یے دروشم ءَ اتک کت کناں۔ بلے چونکہ مئے مید کہ استاں، آ نبشتہ کنگ نزاناں، ناوانندہ آں، نی پمشکا وت وتی قصہ آں نبشتہ کت نہ کناں، سفرنامگاں نبشتہ۔ شعر و ہر شریں شعر وترا وت بیان کن، وترا وت درشان کن۔ ایشی واسطہ ایشیں کہ شاعر جہد اے بہ بی کہ شعر بس انچیں عام و انچائیں صاف و سلہیں گپے مہ بی۔ شعر استیں ہما وہدا شعر بی کہ آ چہ ردانکا گستا بی، بزاں آئی توکا چہر و شبین بہ، چیدگ بہ، آئی توکا استیں رنگ سازی بہ بی، ندارگ سازی بہ بی و عکس کشی بہ بی۔ و انچیں شعر ہما بہترین شعر ہما گوشگ بی کہ آ زمانگانی استیں پابند مہ بی کہ آ دیما استیں شت بکن، سفر کت بکن۔ ایشی چی ایشیں کہ ہما شعر کہ باز معنا دا، چہ وتی شریں شبینانی استہارا بزاں کہ چہر و چیدگانی کمکا وہدے کہ یک شعرے، سرجمیں شعرے بی و آ استیں باز معنا دا، گڑا آ استیں دیما سفر کت کن، یکیں استیں زمانگا آ پیداک نبی و پدا نبی۔ شعر و ہمشیں اولی سرا تو کہ آئیا وانے، یعنی بالفرض ما استیں مزنیں وتی شاعر عطا شاد شعراں وانے، منیر مومن شعراں وانے، ملا فاضل شعراں وانے، یا نوکے ایدگہ شاعر کہ استاں، عنبر ثمین ایں، قاسم فراز ایں، آدگہ سنگت استاں، اشاں کہ استیں نوکیں لبزانک ءِ مردماں ما وانیں، گڑا آیانی انچیں شعر کہ استاں، آ درستاں پیسر مارا یک وشی ءِ، یک لذتے دیاں۔ یا و باز بری چو ہم بی کہ یک ملوری ءِ، یک استیں بیچاڑی ءِ ہم مارا دینتیں۔ نی اے بیچاڑی یا کہ ہما گم ءِ مارشتاں ہوں مارا دیاں، بلے انچیں چیزے کہ مارا گم ہوں انچو نہ تورینی۔ یک مارشتی ءِ دروشما استیں، یک مارشتی ءِ شکلا وہدے کہ ما یک شعری ءِ تہا یک گمی قصہ ءِ وانیں یا کہ دگہ مزنیں استیں گرانیں سکی سوری ءِ درد و تورشتے وانیں گندیں ہم، بلے ہما شریں شاعر کہ استیں، آ ہما درد و گما، ہما استیں نگیگیا، ہما تورشتا ہم انچیں وڑے پیش کن کہ درستاں پیسر وہدے کہ ایشی ءَ اشکنوک اشکنیت یا کہ وانوک وانی، گڑا آئی ءَ را یک وشی ءِ رسی، یک لذتے، یک ٹیسٹے رسی۔ اے و شعر استیں، شریں شعر یک شری ءِ ہمیش ایں۔ بچار لبزانک و لبزانک ایں، آ توری استیں مزنینانی بہ بی یا کہ زہگانی بہ بی۔ و پدا ایشیں کہ منا زہگ سک باز دوست باں۔ زہگ استیں، من دل لوٹی کہ ما زہگانی واسطہ ہم قصہ بگوشاں، زہگانی واسطہ ہم قصہ نبشتہ بکناں، آیانی واسطہ ہم کسان کسانکیں لچہ بگوشاں، لچہ پر ببنداں و لہتے ما انچیں پر بستا، لہتے دگہ دری قصہ کہ استاں، آ ما استیں زہگانی قصہ ما بلوچی ءَ رجانک کتگاں۔ و من لوٹاں کہ ہمے وڑا مئے انچو کہ آدگہ بازیں پڑانی پجیگا مئے لبزانک ءِ تہا زہگانی لبزانک ءِ پڑ ہم چو مطلب ایشیں کہ باز سیر نہ ایں، ازگار نہ ایں۔ مئے زہگانی لبزانک ءِ سرا ہم اینچو سک باز کار نہ بیتا، پمیشکا ما ہاں اے منی واہگ ایں کہ مئے گونڈو بایدیں استیں لبزانک بواناں، زہگانی لبزانک مئے کرا بہ بی۔ وہدے کہ زہگ وتی کسانی ءَ لبزانک وانی، گڑا آ مزن بی، من گوشاں آ گیشتر و شرتر لبزانک ءِ تہا آ اتک کت کن و پدا مزنیں نبشتہ کارے یا شاعرے و استیں آزمانکار و گدار نوشتے بیت کت کن۔ چہ ایشی استیں چونائیا مئے بلوچ سکا میاریگ ہم کنگ نہ باں، پرچا کہ مئے استیں بلوچ چک، بلوچ زادگ کہ پیداک بی، گڑا استیں چہ مات کٹا یا کہ گوانزگا بگر دانکہ قبرا بیائے، موتک ءِ شکلا شاعری آئی ہمراہداری کنگا ایں۔ استیں مئے کرا گونڈو کہ پیداک بی، آئی استیں لیلو دیاں، پدا سپت جناں، پدا استیں نازین آئی ءَ، اے سجیں چیز استیں۔ پدا آ وہدے کہ مری بیران بی، گڑا مودگ یا موتک پر بنداں۔ بزاں کہ دانکہ یک بلوچے ہمے وتی زندگی ءِ درائیں پروسیسانی تہا، وتی درائیں استیں اسٹیپانی تہا، وتی زندگی ءِ گیدی شاعری ءِ شکلا بازیں شعری تہر کہ استاں، شعری جنر کہ استاں، ایشانی استیں ہمراہی ءَ جنزان کاں۔ پمیشکا وہدے کہ یک مردمے لبزانک ءِ تہا پترگ لوٹی، سمائی یا کہ بے سمائی، گڑا شاعری ہما اولی چیزیں کہ آئی ءَ درستاں پیسر دست گئے۔ و شاعری ءَ وتی یک سحرے، چونکہ شاعری ءِ تہا ردم مانے، شاعری ءِ تہا وزن مانے، شاعری ءِ تہا ساز و زیمر وت مانے، گڑا ساز و زیمر وت یک استیں گواتے۔ بلوچ چونکہ گواتی ئیں قومے، آئی ءَ بے شاعری ءَ، بے ساز و زیمر ءَ چون بیت کت کن؟ پمیشکا مئے گیشتریں ورنا یا استیں لبزانکار کہ استاں، انچو کہ پاد کایاں، گڑا آیانی دل میل کن کہ آ استیں درستاں پیسر شاعری بکن۔ باز جوانیں جستے، گیدی استیں لچہ کاری ءِ ہمراہی ءَ پجیگا مئے کرا گیدی قصہ ہم بازیں۔ اے ہم راستیں، جن و پریانی قصہ، بادشاہانی قصہ، روبا، شیر و استیں ایندگہ پیبلز کہ استاں یا تمثیل استاں، چوشیں ہم بازیں۔ نی پدا ردانک ءِ پربندگ ءَ چو کہ ردانک ءِ نبشتہ کنگ ءَ درکد شاعری ءَ گیشتر جیڑگ لوٹی، ردانک گیشتر وہد و پاس دئیگ لوٹی، پدا ترا استیں گپانی جہلانکی ءَ روگ لوٹی، ردانک ءِ توکا باز بارگیں بارگیں چیز گیشینگ لوٹاں، مارشت زبان دئیگ لوٹاں، یا کہ وتی آدگہ چیز استاں، استیں کسان کسانکیں لوازماتاں، آ شر شر ءَ گوشگ لوٹاں، یک یک ءَ گوشگ لوٹاں۔ نی باز مردم ءَ اے وڑیں کار مطلب اش کہ یکے اش کہ کار سنچ نے ردانک نبشتہ کنگ ءَ، پدا اینچو زانت و زانش اوں نے، پدا اینچو اوپار، اینچو وہد ہم آیانی کرا بگندے نیست کہ آ پہ ردانک نبشتہ کنگ ءَ بکشاں، اینچو وہد و شریں ردانک نبشتہ بکن۔ یکے ایشیں کہ اسکالرانی باز بئیگ و ہیر شریں چونائی ءَ گپے، یکے ایشیں کہ مئے کرا شاہ دربرجاہ و کم بیتا، یکے بیتا، نی یک و دو بئیگایاں، سئے بئیگایاں، نی پمشکا مزن شاہ دربرجاہانی گیش بئیگ ءِ سبب ءَ ہم اسکالر مئے گیش بئیگایاں۔ بلے جست ایشیں کہ نی ہمے مئے بنکی، مئے بنیادی لہتے استیں چیزاں، لہتے بنگپاں کہ آیانی سرا بایدیں کار بہ بی، استیں آیانی سرا ایم فل کنگ بہ بی، پی ایچ ڈی کنگ نہ بی، آ پرچا دست جنگ بئیگا نیاں۔ نی ادا پدا ہما گپ کئے کہ ادا یکے ایشیں کہ سگ و اوپار لوٹی، زانت و زانش لوٹی، مئے استیں ورنائیں مردم پٹ و پول استیں باز بگندے کت نہ کناں یا کنگ نہ لوٹاں یا اے استیں سکیاں سگگ نہ لوٹاں، پرچا کہ پولکاری ہما لہتے چیز مئے استاں، لہتے تک و پہنات استاں، مئے زمین ءِ، مئے زبان ءِ، مئے لبزانک ءِ کہ آ تنینگا استیں، آیانی سرا کتاب نے، مئے مردماں وت استیں ہچ وڑیں کتاب نبشتہ نہ کتا، نی آیانی واسطہ اے آیان جاگہانی سرا روگ لوٹی، ہما جاگہ چارگ لوٹاں، پدا آ استیں گوں سائنٹیفک استیں وڑ و پیما ہما چیزانی سرا کار کنگ لوٹی، آ رد و بند دئیگ لوٹاں۔ نی پمشکا استیں مئے مردم ہمشی نوکی کارا آیاں، وہدے کہ ایم فل کناں، ایشانی ہما بنگپ لہتے بنگپ وائر کسانیں بنگپاں، بلے لہتے بنگپ شراں و دیما ما ہمے امیت داریں کہ مئے نوکتریں استیں اسکالر یا کہ پولکار شریں شریں و استیں سنگینیں، ہما کہ بنی و ہما کہ بنکی یا کہ بنیادی لہتے بنگپاں کہ آیانی سرا کار نہ بیتا، بلے آیانی سرا کار کنگ اژدری ایں و باز پائدہ مند ایں۔ بایدیں مئے امیت ہمیشیں کہ انچیں ہمے وڑیں بنگپ استیں دست جنگ۔ کہ مردم بایدیں یکے ایشیں کہ ایماندار بباں، ہما کارے کہ کنگ لوٹاں، لازم نہیں کہ نبشتہ بکناں، بلے آ کہ استیں نبشتہ کنگ لوٹاں، گڑا ہا لازم بواناں، وتی گیدی استیں شاعریاں بواناں، وتی کلاسیکل عہدی شاعریاں بواناں، و وتی ایدگہ نوکیں لبزانک کہ استیں ایشی ءَ را بواناں، ایشی استیں نبشتہ کارانی ہما کتاب کہ استاں ایشاں بواناں۔ و وتی وہدا انچو مپتا زوال مکناں، پرچا کہ مردمے وہد کہ روت پدا و کسا نہ رسی، دست نہ دا۔ پمشکا وہدے کہ یک مردمے، یک ورنائے کہ آ چیزے کنگ لوٹی گڑا بایدیں بکاں و شریں چیز بکاں، استیں وتی وہدا، وہدے قدرا بکاں و شریں کارے بکاں۔